پیغام مجھے پاک پیغمبر جو پوتو اتا جا غلام حضور جے محبت میں نکری ایہائی دل جی دعویٰ کرن لگا تو حضور جے در تے ہلی حاضر تھینو آ تو جے کرے کہ عاشق ہویا بھٹائی جہڑا تو انن بھٹ تائی ایہوئی نارو ہنی حضور جے در تے ہلن جو ارادو کیو پچھن وارا پچھن تھا بھٹائی مدینو پرے آ تم بھٹ تا ہلندے سندھو ماں ہلندے سرور کائنات جے دربار میں پندھ کیاں پہنچندے تا بھٹائی انن کے جواب تو دے تا آؤں پہنجے پیریاں دے پیرے پندھ کندیاس جے پیرن پندھ کرن چھڑیو تا گوڑن بھر گسندیاس جے گوڑن بھی گسن چھڑیو تا ترن بھر ترندیاس جے ترن بھی ترن چھڑیو تا چشمن سان چورندیاس جے چشمان بے چوری چور تھیا تا ونی پڑ پوندیاس جے ملیا تا ملدیاس ن تا گھوری جان جتن تا سندھ جی اوہا زمین جے زمین تا توکھے محبت جی بولی بدھن میں ایندی جے زبان سا تو بدھن دے ان زبان میں مجھے پاک حبیب کریم جے محبت این پیار جی بولی بولن وارا اللہ جا صالح بانا توکھے ملن دا جے کہ این توکھے جبن دا تحلیا تا توکے اللہ این اللہ جے رسول جے محبت جو گالیو بدھائیو جون سبحان اللہ اللہ این اللہ جے رسول جے محبت جو توکے گالیو بدھائیو دنیا جی محبت تا وکھ این پندھتا ہی ہوندی یا منزل کھٹی ویندی دنیا وارن جی نظر کھٹی ویندی انہن ساتھ تو دل ٹوڑے رات ہی نیہ کے ہکڑیو کرے انن کے تو پہنجے دل میں جگہ دے انن کے نگاہن میں تو بہار انن کے پیار ہی محبت سا دنیا میں عزتوں دے پر جے کریں تو کہاں ہکڑی بے غلطی تھی پہیل ہے تا اوہے تونجے پوری قیل محنت کے پوری تونجی انہی کوشش کے ٹھکرائے چھڑیندہ خود غرض تھی کرے احسان فراموش تھی کرے تو کہ اڑو جواب دیندا جو تنجی دل بے قرار تھی پوندی آئی آخر تو کہ پنجے اکھن مجا رت جا گوڑا ہرنا پوندا پر اللہ جا صالح بانا اوے چاہتا چون اے دنیا جے محبت میں مستغرق تھینا وارو پہنجے پان کے پریشان کرن وارو پہنجے حالت کے برباد کرن وارو حقیقی حال کھا ونجائن وارو